السلام علیکم بیننده‌های خوب و نازنین، امید مونم که جور باشین، خوش باشین، ده هر کجا که باشین قد فامیل نازنین خو جور و سلامت باشین. روز شمو بخیر، خدا کنه هر روز شمو امیتر پر از خوشیا باشد. امروز دوستا شمو ره باز ده چینل روزین علی دوباره خوش آمدید موگم، قد یک نو ولاگ خو، قد یک نو برنامه خو. امیتر دوستا یالی صبح تایم استه، تایم چای استه دیگه. چیزای اولادا ره امروز اسکول چھٹی استن. باز یالی چای کدوم دیگه، می‌خوای چای بخوری، جای شم خالی دوستا. امروز نه ولاگ خو ره قدی چای صبح ما چیزا کدوم، استارت کدوم. باز امروز هم دیگه اسکولا چھٹی استه، روزی هفته استه. باز اینجی امروز اولادا گفته بود که مو مکن مخوری قدنان. باز امیتر ساده سیده امروز مکن اورده برای ازنا که مکن بخورینه. خب دوستا، کسایی که ده چینل مه نو استه، تا بال سبسکرایب نکده، جلدی جلدی سبسکرایب کنین، ده بغل او بیل آیکن یعنی که زنگوله و گھنٹی ره هم دین تاکه نو نو برنامه ده شمو بایه. باز ما خود مه که استه امیتر صبح ناشته خوش دروم، یا که نانی پراټه باشد یا که چیزا باشد، انزی بولا، چی موگه نام شی ره، بوسراغ. بس ساده تر چای خوش ندروم. باز ایم نانتر چای آیلا استه که برایش صبح صبح که استه نانتر چای میدم. زوری ټیما دل شی نموشنه نموخوره، زوری ټیما خوب موخوره. باز یالی امیتر خانه مانا تیت پرک بودک دیگه، تمام جای شاو که استه قیدی خو که موشنه، باز نان مان که خورده شد، باز اینا دیگه مستی نه کلو ده TV لانج، گیندا یا که سامنا یا که تمام چیز ره، پوشای صوفه موفه ره، تمام چیز ره تیت پرک مونه اینا. باز یالی هم زو تا ره اول TV لانج ره مشین کدوم، ازو بعد بله زینه زینا ره درو مشین مونم. باز اینیم حالا دی TV لانج بال نسته که درو کمره شی ره درو باب ارسلان. باز ای ره از چیزا میزه شی ره، بید مید اولادا ره ما گفتم این دفعه ای طرف کل بیلی، چرا که کمره شی هم کم چیزا موشنه، کلان موشنه ازی والا. باز امزو درو باب ارسلان چیزا بود، بید مید درو واز مونه اینجی تاکه چیزا کنی، سیټینگ کمره ازنا ره چینج کنی. بس پرده مرده شی تمام ناشته شده دیگه. باز اینیم دیگه کمره مو استه که می‌خوایم مشین کنیم. یالی تمام گاز ماز ره، تمام سامنا ره اورده اینجی بله ازی صوفه چیزا پرتو کده، بله ازی بید. باز امزو ای قالینا، ای چیزا میزا اینا تمام میله شده بود. باز گفتم بیل ازی یخیا پیش اینا ششتشوی بدی. باز قالین TV لانج والا می یک دنه شی صاف بودک، میله نبودک. باز ای ره اوردی ده کمره ارسلان گینا ور کدی. از ارسلان گینا دیگه بسیار دیر شده بود، ازو که مو اینجا ور کده بودی، ازنا ششته بودی. باز یالی هم دیگه منده شده بودی، چای کدوم بری سوت خو باب ارسلان. باز یالی هم دوستا شاو تایم استه، کمره ممره جمع شدک. بس چیزا بودک، رایی استی طرفی خانه نانیم گینا، برتډی پارټی استه اونجی. بس باشین دوستا، تولدی ارسلان کی استه، فروه جان قدی بچه برار مه، قد فرحان جان مه. باز هم یک ریزه برتډی گرفته اونا، جارا می منی فیملی مو استه دیگه. باز هم باشین دوستا، تا آخر برنامه مه قد از ما توخ کنین. امید مونم که از امروز نه ولاگ از ما خوش شم بایه. باز یالی هم ما دیگه چیز برای ازنا نگرفته بودم. امیتر از طرف ارسلان ایسل دیگه کم کم پیسه ایشتم که بیده اینا ره دو. بس دیگه ایتر چیزا نشته، اچانک والا دیگه اینا خبر داد که امشاو که استه برتډی استه، بس امزو. بوگی بابای. بس یالی هم ایسل دیگه چینج کده کالا مالا خو، چیزا ازنا نه. ارسلان جان مه هم درو اینجی خود شی مویه میخشانه نه. ایسل دیگه گی پینگ تید نه، گی او چیزر تید نه، گی هیربینډ بدر نه برای خو کینر دی، گی موگه ما بلده فروا چیز بگیرم نانه، فل چیز استه. دیگه اولادای ریزه دیگه رنگه کی چیزا بود دیگه، خوش شماین دیگه. اینجا ماشاءالله دیگه، خدا انشاءالله که قدم ازی سالی یخی ره چیزا شده دیگه، شروع شده. خدا قدم ازی ره نیک کنه انشاءالله که بری تمام دنیا، بری تمام مؤمنا، بری تمام مسلمانا. باز ای کالا ره هم دوستا پیش از پیش بگم، ما از ایتنیک خواسته بودم آنلاین. بازم چیزا بودگی، خوبه استیچ کده، تیار کده. باز امی ر پوشتو میم شو. باز ای تو پیس بودک، قنجه شی چادر نداشتک، باز چادر شی ام ما گرفتم، ایتو پینک کلر گرفتم. اینجا ایسل مه دیگه، خانه نانی مه گینا از خانه از مو کلو دور نیسته. باز ای آلم پیدل رهی استه طرف خانه ازنا. ایسل اینجی کم قار کده. ایسل، آیلا، آیلا، اینا، آیلا، آیلا. سلام دوستا، اینجا آمدوم خانه نانی مه گینا، اینجی برتډے فرحان فروا استه. ازی دختر برار ما قدی بچه برار ما. خدا انشاءالله که عمر دراز بده، خدا تمام اولادار نگاه کنه. امی ایز ماما، ایز فروا دادایا. از فروا دادایا. های فروا، فروا، های. های کو. های. های دوستا، های. دوستا، های کو. های. موبایل تو کجایه؟ موبایل نانی کجایه؟ خبر نیم. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to Farhan. Happy birthday to you. سر کم پس. اینجی فیل گینا دوی شم. زود کو، بخی دست لرزه. شد؟ بس خدا یک جان جوری بیده دیگه، تیر مشنه هر چیز را رنگ بیگره آدم. بس اینجم ارسلان مه دیگه خبر نیم دیگه چیز رقم عادت دره. بس کیک کټ شنه، باید اول دفعه که استه قد ازو قاشق باید ای د دان خو ده، نه که چنگال باشد، هر چیز باشد، باید دیگه نگره دیگه اول. اگر دیگه د دان دیگه لگید، بس ای نموخوره دیگه، چای که دان هر کس باشد. بس یال امزو کیک د دان ازی میده، دیگه نخوردک، بس ما خوردم. درسی تو. کبیر. Happy birthday to you. بس ایم نانی جان مه استه، آپی مه. خدا انشاءالله که تمام مادرا ره نگاه کنه، خدا تمام را عمری دراز بده دیگه. بس از مورم دنیای شی. بس امی تر دوستا یالی ټایم نان شده دیگه، خانه دیگ نکده بوده گینا، بس امی کم بودی دیگه، د خاص خانه چند نفر بودی دیگه، از پیرو خواسته بودی. امی پلیټر ملیټر امزی چیزا آورده بودی نه، دست شی درد نکنن. باز انشاءالله ما حتما ویډیو میگرم که ما کامنت های شمو جواب بدم. کامنت های شم چرکه چند دفعه شده، ده فارغ هم نشتم که ما جواب شی بدم. باز هم انشاءالله ما ویډیو حتما تیار مونم که شمو کامنت کنین، ما جواب شمو ره میدم. بس ایم گفت های فرحان جان مه استه که نانیش که نه برایش انگشتری گرفته بود، از طرف بابیش امی تر یک دنه گړی گرفته بود. Happy birthday to you. Happy birthday to you, Farwa. Happy birthday. Happy birthday to you. Happy birthday to you. چیونی دیگه کلو خوشحال موشن دیگه زیاد دیگه. بس اینجم نانا بابیم که استه، بابیم بیچاره کم امی روزا کم طبیعت شی هم صحیح نیه. بس ایره فروا جان د زورکی آورده، بیا بیش بابا اینجی کیک کټ کنی اردی مو. بس امو هر سال دیگه چیزا ننن دیگه، گو سال، هر سال دیگه تر ریزه ریزه کیک تیار مونن، مابین خو تر کټ مونن، امی تر مثل ارسلان آی سال وری دیگه. بس گو گو دفعه شی تر مورم مطلب دختر مامایم گینا موشنه، بس مو موشنی، امی تر چند نفر دیگه کوی مونه. ارسلانی سرکلان. ارسلان وری، ارسلان. هپی برتډے کئی گفتی؟ آیلا با، آیلا. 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 آیلا با. چکو ده، چکو ده. چکو ده بچه. ازیم گفت های فروا جان مه استه، سونه مونه دختر دیگه هیچ خوش شی نداره. نانه شی می‌خواست برای شی یگو چیز بیگره، نه نه نانه، ما سونه ده کارم نیه. بس اینجی هم دیگه فرحان مه درو چیزا نه، درو توغ مونه سامانای خوره. بس ای هم یک دانه گاڑی از طرف بابی شی گرفته بود. خب دوستا، اینی بوده که امروز نه برنامه از ما، امروز نه ولاگ از ما که قد شمو شیر کدوم. امید مونم که ازی خوش شم بایه. اگر خوش شم آمد، پلیز بٹن لایک، شیر، سبسکرایب از یاد شم نره. دیگه دوستا هم حتما شیر کنین. تا دیگه برنامه هم دوستا خیال خو بیلین. ما روزی نلیر بدین اجازت. دیدار بخیر، خداحافظ.